الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی۔ اور خبر شامل کرینے جناب سرائیکی وسیب دے خوبصورت فنکار دی، خوبصورت آرٹسٹ دی، خوبصورت سنگر دی، شجاع آباد توں۔ شجاع آباد دی خوبصورت شخصیت جناب اعجاز آتش عربی صاحب، جنہاں دا بہت خوبصورت سانگ بہت جلدی مارکیٹ دے اندر آندا پئے جناب، اور چند جھلکیاں جناب کوں ݙکھینے ہیں۔ پتیلا نفیس نالے چٹا مٹھا ڈھولا۔